السلام علیکم دوستو، میں ملک عابد، میرا یوٹیوب چینل ݙیہدے پیو عابد حسین ولاگ۔ دوستو، اڄ اساں اپݨی موٹر سائیکل the service کریندے پئے ہیں تے اوندی آتش شانی کریندے پیوں تے مستری صاحب پاݨی شاݨی ݙیندا پئے تے سارے چینل دے نال جڑے رہوے۔ دوستو ݙیکھو، مستری صاحب جڑیا کھڑے تے کڈھیندے پئن گیٹ تے۔ اڄ کل جیڑھے پمپ تے ونڄو، 100 روپیہ سی پمپ سروس والے کھڑے موٹر سائیکل دا۔ جناب ہوݨی جپے کھڑن تے کڈھیندے گیٹ، مٹی ساری اوویں کھڑی ہوندی ہے۔ دوستو ݙیہدے رہوے کیویں سروس تھیندی ہے تے ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، کمنٹس کرݨے، جوائن کرݨے، شیئر کرݨے تے ساݙی نویں ویڈیو آوݨ دے نال تہاݙے تک پہنچدی رہوے۔ آل والا بٹن دباوݨے، گھنٹی کوں دباوݨ بھلݨا نہیں بالکل۔ تہاکوں اڄ سارا ماحول ݙکھویندے ہیں، علاقہ وی ݙکھویندے ہیں، جتھاں اساں ڳئے ٻیٹھے ہیں سروس پمپ دے اُتے۔ ݙیکھو دوستو، اے جناب 125 کوں، 125 دی چین لائی پئی ہوندی، چین وی پیندے پن بھائی جان۔ دوستو ݙیکھو، ماحول ݙیہدے رہ ونڄو تساں۔ ساݙی موٹر سائیکل سروس تھیندی پئی جناب۔ استاد جی، چوکھا ٹائم لڳ ویسی؟ چوکھا ٹائم لڳ ویسی؟ 5 منٹ؟ اچھا، اچھا۔ اے خیال کرے، جیلے ایکوں صابݨ مریسو نا، تیل شیل یا صابݨ شابݨ کیا مریندے رہندو؟ سرف جیلے مریسو نا، گدی کوں ایہو مار چھوڑے، برش وغیرہ۔ ہاں، برش مار چھوڑی۔ یار ݙیکھیے، ویلیں دے اُتے زنگ وی لڳی کھڑی، ایندا وی خیال کریسیں خاص۔ دوستو، اساں ہݨ تہاکوں ݙکھویندے پئے ہیں، جناب ہوݨی سرف پیندے پن۔ ڈبے دے وچ موٹر سائیکل کوں سرف مریسن۔ میرے کوں لڳدے وݙا استاد وی گیٹ کڈھیندے۔ شروع تھیندا پئے، ساݙی موٹر سروس تھیندی پئی اڄ تئیں۔ مہینے دے بعد اساں ولا آئے ہیں سروس کراوݨ۔ دوستو، اے استاد صاحب سرف مریندے پن ہݨ گݙی کوں۔ گݙی کوں ایویں سمجھو چمکیندے پن۔ استاد جی خیال کرے، تلے زنگ وی ہے، ہوں کوئی زنگ مک مار چھوڑا ہے۔ چمکا چھوڑو، ایویں بݨا چھوڑو کنواری چھوہر۔ ٹھیک ہے سئیں؟ ہاں۔ ایویں وی ہے پی جانی۔ انجن دے تلے وی ماری، اتھاں کہ پاݨی یکا موبلائل کردا کھڑا ہوندے۔ وی آئی پی بݨا چھوڑ، وی آئی پی۔ ہاں، گڈ، گڈ۔ اتھاں برش مار کے نہیں سوہݨا۔ استاد تھی جپیا پئے، برش شرش مریندا پئے تے۔ ہائے، شاباش، شاباش، ایئں برش مار چھوڑ، چمکا چھوڑے۔ ماشاءاللہ استاد محنت کیتی پئے، ݙیکھو پتہ نہیں صفائی دھویندے یا بس ایویں گیڑ کڈھیندے۔ اچھا مسات میرا وی موٹر سائیکل دھواوݨ آ ڳئے 125 کوں۔ اپݨا نیا لے آیا۔ ماشاءاللہ نواں گھن آیو؟ ہاں۔ مبارک تھی ڳئی سئیں۔ کتنی ماڈل ہے سئیں؟ 22 ماڈل سر۔ 22 ماڈل؟ ماشاءاللہ مبارکاں تھی ڳیا سئیں مسات سئیں، ٹھیک ہو، طبیعت شبیعت ٹھیک ہے؟ سیٹ رہ ڳیو، خوش رہ ڳیو، فٹ رہ ڳیو؟ الحمدللہ۔ کیا سروس کرواوݨ آئے ہو؟ جی ہاں سئیں۔ چلو چنڳا کریندے پیو سئیں۔ صحیح ہے۔ اے ٻہوں اچھا کیتے ویسی سواری گھن آیو اپݨی۔ بالکل، محتاجی ہے۔ ہاں، اے ڳالھ ہے۔ ٹھیک، ٹھیک۔ ݙیکھو جی جناب ہوݨی سرف مار تے ہݨ کوں واش کریندے پن، پاݨی مریندے پن۔ جیڑھے ساݙے چینل دے اُتے نویں آئن تے پہلے سبسکرائب کر گھنن، لائک کر گھنن، کمنٹس کر گھنن تے ول ساݙے نال جڑے رہ ونڄن۔ اُݙوں مسات دا 125 the service تھیندا پئے سی، ماشاءاللہ۔ اللہ سئیں ساکوں وی ݙیسی انجا 125۔ واہ سئیں واہ، نگ بݨا چھوڑا نگ۔ دھوئیج ڳئے۔ واہ سئیں، 5 منٹ لائی چا۔ گݙی تھی ڳئی ہݨ سروس تے اساں ہݨ پئے نکلدے گھر دو تے اللہ حافظ۔ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے، کمنٹ کرݨے، جوائن کرݨے۔